تونسہ شریف دے مایہ ناز سوشل میڈیا ایکٹیوسٹ جناب جمیل خان گودا صاحب ساݙے دفتر تشریف گھن آئن۔ انہاں نال ایویں تھوڑی ٻہوں ڳالھ مہاڑ کریندے ہیں۔ گودا سئیں، اڄ کل لوک تنقید ٻہوں کریندے ہیں، کیا وجہ ہوسی؟ تنقید کریندن سئیں، ساݙی کامیابی انہاں کوں ہضم نہیں تھیندی، ساݙی پرسنالٹی، ساݙی محنت۔ زبردست۔ تنقید نسے گھبرائے، تنقید کامیابی دا ݙوجھا ناں ہے۔ اصل تنقید تھیندے برانڈ بندے دا ہوتا ہے۔ بالکل۔ ٹھیک نا؟ الحمدللہ اساں صاف ستھرا کم کریندے ہیں۔ اساں اپݨے سفر کوں جاری رکھسوں، مطلب او اے سمجھن کہ گودا جمیل گھبرا ویسی، گھبراسوں نہ، ساݙی محنت جاری رہسی۔ اللہ پاک ساݙی مدد کریندا پئے، دوست ساݙے نال ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تونسے دا پورا پریس کلب ساݙے نال ہے، پوری عوام ساݙے نال ہے، ساݙے حوصلے بلند ہن۔ سہیل بھائی، انہیں کنے اے پچھو، اے آکھ رات ہک تساں ہک مثال سݨائی ہے، جیڑھا او ایں آلی اپݨا، اے تنقید آلے تساں ہک مثال ݙتی پئی کہ پنڈ دا چودھری کیڑھا ہے؟ او ہاں، ہک پنڈ دا چودھری آ تے غریب بندہ ٻیٹھا ساݙے نال، تو ٻیا ہک جیڑھا اوندا نوکر آ شودا، او ترکدا ہے کہ چودھری صاحب، بندے تیرے میں گلے کھڑے کریندے ہن۔ اوں آکھے، میں پنڈ دا چودھری ہاں، جیڑھا اوندے کٹھے بندہ ٻیٹھا، اوں آکھے، ماڑی تے کوئی ڳالھ نہ تھی۔ اوں آکھے، بھلا چودھری میں ہاں، تنقید ماڑے تے تھیوݨی ہے، تہاݙے تے کیا تنقید تھیوݨی ہے، توں چاہ میں کنے پینے، میں چودھری ہاں، ماڑے تے تنقید تھیوݨی ہے، توں کیا چیز ہے؟ تنقید ہمیشہ شخصیت تے تھیندی رہندی ہے۔ واقعی، واقعی۔ گودا جمیل سوشل میڈیا دا چودھری ہے، بالکل، کوئی شک نہیں۔ گودا سئیں، اساں ساݙے دعائیں، ساݙے محبتاں 24 گھنٹے ہر ویلے تیرے نال بھرا۔ صحیح، تہاݙے محبتاں ہن تاں ساݙے حوصلے اللہ تیکوں مزید ترقی ݙیوے بھرا۔ انشاءاللہ ایویں کم جاری رہسی، تہاݙے تعاون نال انشاءاللہ ساݙے قدم اڳوں تے ودھسن۔ سلامت ہو، انشاءاللہ، انشاءاللہ۔